كم يكون زي خبركم تعزبتي سومناوي تحسوا تنتان سبورت حزنا لكم قريبنا لنا قطمات بريمير ليج انجليز كم زي نكتاتلو زلنا انجليزات كلام مانشستر سيتي تصبل تاشتو ان ليفربول بليصه مريحነት حيزالم بزعبا زي قطمات زي ابتي صوتاتات زرء زلو ناي تكنيك تاكتيك لوطታት قصالي مبرهيታት تنتان كنكايد بمسرت تحتنا زنوركم حتوታት لومي دايركتور تكنيك هاغراو فيدريشن كوعسو اغري ኤርትራ تو دانيال يوحنس اب ستوديونا عديمنا مبرهي كهبنا عديمنا يالنا داني قراح نمصخات እንኳን አንተና قطمات بريمير ليج كل غزي كاب غزي ناب غزي كاب عامت ناب عامت بزح لوطታት نريلو عينت صوتاتنا هون يمصالو بفلاي ابزوان زقا دارغا كلهم عبيتي ناي تكنيك الى ناي تاكتيك كيلاتات ابزو درزي بمتكوار كسرحو نريو مالنا مو ازي قطمات ازي كاب غزي ناب غزي زريو زلو لوطታት بخمي نغمغمو بعين تاكتيكس او مجمرا جي ناي انجليز بريمير ليج كاب حجنينو بمنصرتي معبالخ عسو اغري نا انجليز بريمير ليج تزيبلنا يو ده حاشه مسلن مخنياتو اتطرنيفو زلو كل مدياوي عينت تصقاتات دارغاني عالم يهون زلو سلازي حدا بتي طرنيفو زلو تصقاتات عالماو درجه بمحازو نا انجليز مبال يكونس ني عالم ليج مبال ده حاشه هون يسمعني بتكنيكاو مقدمي كالاي كاني نا انجليز بريمير ليج دفلطلو نا انجليز كوعسو اغري ودما انجليش فوتبول زبحال كاب حجنينيو كم زي زرينا زلو ودراتيو سلازي نا انجليز كوعسو اغرا صاوتات ناي قدم بحلي زنويح قليعكا مغياي بحالكي مصوات زبحال زنبره اسو زطفالو نعوز زصلو زنبرو اسلطن زستاليلو كاب عالم كاب سفالالي خاني نتي زمناو كوعسو اغرا صاوتا اب حد عنكل ياتيوم سرحو اسلطن زستاكبلو سلازغونه دارغا نامني عالم ليج كيدلو خنبل نخلينا إذا خاب بمتاك تريو تخليها نبعلوتي إن إنجليز فيدريشن نحدا ليج ود ما نتناتو ود الدرات من هي مترشا ملكعيو تهاجراويت غانتيو تي هاجراويت غانتو تكونوا له تدلي أجاباتي أفتي ليج كما عبلوز دلي مهنياتو التليج إن تهاجراويت غانتا تصلوا كابز بمقاس هاجراويت غانتا إنجليز ندحرابو زحلفه وانش عالم رينايا اتا تبهاجيت صبقت غانتا كاب كل انجليزي استسرعت هاجراويت غانتا انجليزينا رينا مهنياتو اب كالي غزي هاجراويت غانتا انجليز بشم زنان تعبلله تتصاوتو موني حبتي وانش على وصيت مساند كا كلازيوم نخالي غزي يقيروا زبل عينت مينتاليتي حيزات مت እንደገና يغيروا كومينير حجي ግን እዛ ዝحلفت هاجراويت غانتا ግን ازيو قلطوف مساط ጾታታት ብምርአይ መንስያት ተጻወት ዝያዳ ብምሕቋፍ حانت مسات غاندا سلسترات اتي حزب عد انجليزون نزيان زمص وانچ عالم كم تحز وبتوناتو غير وسيدو نتزم رخبتو درجه اموغيسو نتي خنتها قبل وسيدو زتقبللو اغاطاميتاتينا رينا رمحجنا غراو غاندا انجليزا وانچ عالم كتود كلا كل غزي بحماق غمتات ويد محماق تنتانتات ويد ما بحماق سمعيتات انتم حزبي تفانوم ني راح جيجن مسات صوتا بمرايا من سياد زتكور صوتا بمرايا ازغا خمتا مزتيلنا كابز تاعتا زولو لوطታት نايت بريمير ليج بمنصر زحجتي بريمير ليج قدم ابربعه غانتاتات زنبره ناي وانچا قلسنا بشدشه ديبلو كاب درجه سيتي كسب ارسنال زولو شاي درجه ازي اتي حدا كابت لوطታት زتاتاتوي كالكاني صلوا ناي كلن 10 غانتاتات ابتا وانچا توسد غانتا يخون ولا ابتا وانچا نايتا بريمير ليج ناي كل نايتن 10 غانتا تصلوا الله تا مبل 10 زلا قال تصلوا الله ابقل ما عرن داوصت وي ما ابقل قال وصيت اندا غيرت نيت نايت وانچا مقدات اندا تعابيت تصلوا الله مالت سلازي عد انجليز كاب تخانوت ليغات بزي فلاليو ويدما ازغنتا تحيزو زلو درجه خاني نا انجليز فوتبول زي يقولوا ني عالم فوتبول زرايلو مودرن فوتبول زرايلو مساد صوتا زرايلو لي كوينلو مالتي كمزي كتغلصنا كانت وصيتي ونابز وانزي نزشلو شغانتات حيزوم زلو اسلطنتن تداري خايم بدرجه عالمتهم الله زبحالو اسلطنتيوم نالباتهم تريفهم كابز زرزر زوصيوم الله اب زرزر ناي بلصات اسلطنتني عالم وصيوم الله تبلهم اب لاليغا بيطاليا زلو ازيوم وحداتهم حدا وي كلته طراخ توسقلهم تخل سلازي ز حيل زي ون ندرجاتي بريمير ليج كاب خالوت عبيه بلو مسلني صبوم نالبات ناتن غاتات بقطتا تداتينا زباز حسب قطتاوي حتو زقربولو وي بستفلالي منغدي مبرهي زحتلو زلو امونغو مورينون سلشايرن زلو مقيار ابتا غانتا زمصه لوطيو نياسلالف لوطديو ناي كونتا امرو لوطيو ابزوان زي مانشستر يونايتد تا ناي قدم مانشستر يونايتد تملسل زلا كونتات
هو أنا من البات مورينو فرقسن تكيو متخلو ود مانتهم بدحريو بعل فانغال تكيو متخلو نتي ناي مجمريا تأمتين تاينيرو ناي كنت أتصاوتا ناي مورينو أتحساسبان ባህሊ ናይታ ማንቸስተር ዩናይትድን እንታይ ይመስል ከመይ ክቃዶ ይኽእል ዝብል ናይ ሞሪኖ ምምጻእ ካፍቶም ብዙሕ ዘይደገፍኩ እዩ እታዩ ኻኒ ከም መበልየይ ሞሪኖ ዝልለየሉ ኣጻውታ ናይ ተኸላኺልካ ረጊካ ወይ ድማ ብዙሕ ናብ ጾታን ናብ ኩዕሶን ከይድ ሃብካ ጥራይ ትኩርነት ጻዕቅን ባጻዓትን ኣወፊኻ ብምክልኻል መልሰ መጥቃዕትን ብምግባር ዝመጽእ ውጽኢት እዩ እዚ ሕጂ تعاطفነት ወይ ድማ ዳይናሚዝም ደይብሉ ኣጻውታ እዚ ሕጂ ሞደርን ፉትቦል ድማ ሓድሽ ኩዕሶ እግሪ ኣጻውታ ግን ነዚ ዳርጋ እንዳውጽኦ እዩ ዝኸይድ ዘሎ ባህሊ ናይ ማንቸስተር ካኒ ቅልጡፍ መጥቃዕቲ ቀጥታዊ መጥቃዕትታት ብምብዛሕ ንኣንጻር ጋንታኻ ዕድል ብምኽላእ ብምርባሽ ዝግበር ናይ በዓል ፈርግሰን ዝነበረ ጸወታታት እዩ ስለዚ እቲ ባህልን ናይ ሞሪኖ ተሓሳስባን ኣዝዩ ጋግ ነይርዎ እታ ነዘን ክልተን ዚን ሓንቲ ዘራኸበት ኩነት ግን ናይ ዋንጫ ኣሰልጣኒ እዩ ስለዚ ዋንጫ ንምምጻእ ሕግዘና ይዝብል ያ ነራ ስለዚ እዛ ኩነታት እዚኣ ምስቲ ኣጻውታን ባህልን ተራኽብ ኮይና እዮም ኣምጨም ነይሮም ነቲ ዋንጫ ብምድላዮም እቲ ኣመጻጽኡ ግን ድሕሪኻ ይኾንካ ኩሉ ግዜ ኣብ ሕቶ ምልክት ነይሩ ዋላ ክሳብ ፈርግሰን እውን ንምምጽኡ ብዙሕ ኣተባባዕ ዝኾነ ሓሳባት ይሃበን ጥራይ ንኽመጽእ ከም ቅቡል ወሲድዎ እምበር ድፊት ናቱ ብዙሕ ኣይነበረን ሕጂ ልካ ከምዚ ናይ ሶልሻየር ኣይገበረን ማለት እዩ ስለዚ ንምንታይ ኻ ከምኡ ኢልና እንድሕር ኢልና ሞሪኖ ፍላይ ዚ ናይ መጨረሻ ጊዜ እቲ ባህሊ ናይ ማንቸስተር እንታይ እዩ እንድሕርልና ሓደ ተጻዋታይ ናይ ማንቸስተር ክመጽእ ከሎ ራእይን ክብርታትን ናይታ ጋንታ ከመይ ገይሩ ይርዕሞ እቲ መጀመርያ ዝስራሐሉ ስራሕት ራእይን ክብርታትን ናይታ ጋንታ እንድሕር ርዒምካ ወመንጽር ድሕር ኣሚንካ ነቲ ናትካ ብቕዓት ናብ ጻዓት ሓዊስካ ዘድሊ ነገራት ክትገብር ተወፋይነት ኢኻ ተቐድም ሕጂ እዚ እቲ ባህሊ ነይሩ እዚ ግን ብምንታይ ድመጽእ እንድሕርልና እቲ መራሒ ነፍሱ ኣብቲ ጋንታ ባህልን ክብርታትን ኣትዩ ንዕኡ ክሰርሓሉ ከሎ ተጻዋቲ ኸ ናኡ ንኸኣቱ ክሰርሕ ከሎ እቲ ናይ መሪሕነት ኣገባቡ ብኸምኡ ክጥቀም ከሎ እዩ ናይ ሞሪኖ መሪሕነት ናቶ ስታይል ወይ ድማ ኣጠቓቕማ ግን እንታይ እዩ እንድሕርልና መጀመርያ ንሱ ክብርታት ናቱ ብምቕዳም ተጻዋቲ ኣብቲ ናቱ ክብርታት ከልዕሙ ምግባር እዩ ነይሩ ትስራሕ እዚ ምናልባት ኣብ ዝሓለፈ ግዜያት ናይ ኣሰልጣንነት ናይቲ ሞያ ኩነታት ሰሪሕሉ ክኸውን ይኽእል እዩ ሕጂ ግን ኣብቲ ዘመናዊ ኣገባብ ናይ ኣሰለጣጥና ኣብቲ መጽናዕታዊ ዝተገብረ ጽሑፋት ክሳብ ከም ድርዮ ኣብ ምስልጣን ማለት እቲ ናይ መሪሕነት ኣገባባት እዩ 70% ናይቲ ምስልጣን ድሕዞ ዘሎ እዚ ብልሕን ርእሰ ምትእምማን ናይ ሓደ ኣሰልጣኒ ወይ ድማ ታክቲክስ ናቱ ወይ ድማ ብልጫ ናቱ 30% ድሕዝ ዘሎ እቲ መሪሕነት ናቱ ኣብቶም ተጻወትቲ ዝገብሮ ግን እቲ ተጻወትቲ ናፍታ ጋንታ ተማእዛዝነት ዝፈጥሮ ግን እሱ ይትቀንዲ 70% ናይቲ ብልጫታት ዝሕዞ ስለዚ ሞሪኖ ናብቲ ናቱ ክብርታት ጥራይ ንኻኣቱ ዝገበሮ ጻዕሪ ካብቶም ተጻወትቲ ናብኡ ኣክን ዝቐርቡ ካብኡ እንዳረሓቁ እቲ ጸቕጢ ኸኣኒ እቲ ጸቕጢ ኣብ ክልቲኦም ዝነበረ ወጥሪ ናይ ተጻወትቲ ናይ ኣሰልጣኒ ዝነበረ ጸቕጢ ወይ ድማ ስትረስ ንብሎ ክልተ ነገራት ኣብ ኩዕሶ እግሪ እሱ ኸ እንታይ እዩ ኣወንታዊ ጸቕጢ ዝበሃል ኣሎ ነቲ ናትካ ናይ ደም ዑደት ናብ ሓንጎል ቅልጡፍ ዝገብሮ እሞ ትኩርነትካን ብልሕኻን ዝያዳ ኣብ ጸወታ ዝሕግዘካ እዩ እሱ ሕጂ እዚ ዓይነት ጸቕጢ እዚ ናብ ኣብቲ ጸወታ ናብ ናይ በዳህነት ደረጃ ይብጽሐካ በዳህ ናይ ምዃን ደረጃ ይብጽሐካ እቲ ጸቕጢ ኪንዮዝን ድሕር ሓሊፉ ከቢዱ እንድሕር እቲ ጸቕጢ ኣብ መንጎ ክልቲኦም ዘሎ ርክብ ጥዕና እንድሕር ደይብሉ እቲ ጸቕጢ ናይቲ ጸወታ ናብ ናይ ስግኣት ደረጃ እዩ ዘትወካ ክጽቡቕ ክጻወት ድየ ወይ ክዕወት ድየ ዝብል ስግኣታት እዩ ኣብ ውሽጥኻ እቲ ጸቕጢ ዝፈጥር ሕጂ እሱ እቲ ኣሉታዊ ጽልዋ ጸቕጢ ዝበሃል ናይቲ ጸወታ እዩ ስለዚ ሞሪኖ በቲ ታክቲካዊ ጸዋውቱ እቲ ዲፌንሲቭ ባህሪ ወይ ናይ ምክልኻል ባህሪ ዝበሃል ድሕሪና ኣብቲ ጸወታ ሕቶ ምልክት ይኣትዩ ኣብ 8 ጸወታ 14 ጎላት ተመዝጊቦ 1.75 ፐር ጌም ንሓንቲ ጸወታስ 1.75 ግጥማት ጎላት ይኣትዎ ነይሩ ማለት እዩ እዚ ኸ ድሕሪ ታክቲክስ ናይ ዲፌንሲቭ ኮንካ እዚ ኣዝዩ ብዙሕ እዩ ድሕሪ መጥቃዕታዊ ጸወታታት ጸወት ኮንካ ከም በዓል ሲቲ ከም በዓል ሊቨርፑል እቲ ኣተወካውን ስለተእቱ እቲ ዝኣተወካ ዘሎ ጎላት ብመንጽር ትእትዎ እቲ ፐርሰንቴጅ ክውሕድ ይኽእል እዩ ድሕሪ ናይ ምክልኻል ባህሪ ትጥቀም ኮንካ ግን እሱ ኣብ ጉዲልካ ኢኻ ውሕዳት ጎላት ብምእታው ክትዕወት ትደሊ ማለት እዩ ስለዚ እሱ ካብ ፈረሶ እንደገና ከዓኒ ድሕር ናይ ምክልኻል ባህሪ ሃልይዎ ከዓ መስመር ምክልኻል ኣብ ሓደ መስመርን ከም ሓደ ኣሃዱን ክነጥፍ እዩ ዝድለ እንድራና ኣብ ዝሓለፈ ናይ 8 ጸወታት ናይ ሞሪኖ ግን መስመር ምክልኻሉ ዝዓበየ ሃጓፍ ነይሩ ማለት ስለዚ እቲ ስልትኻን
السوقات سلتها عند حاجة في الدحر كوينو اتنات كجانتا أفتنا مننت كلولاو أتيلو مالتي أفتنا يتصاوتا ناي مننت كلولاو منياتو مننت ناي يتصاوتا تتصاوتا خاينت مننت كازغلصو تصاوتا خا دحر ناي مكل خال كوينو السوقات دحر حاجة فتيرو اتي جانتا ناي كلولا مننت أتيو جانتا كلولا مننت أتيها تتصاوتي أبتو ألوتاو تصاوتي أتولو مالتي سلزي نتنات كميلا كديما تما أزازنت يمصو اتي كنت عمره ما بتصوتا زلو تصاوتها ألوتاو تصاوت درجة يبصح اتوصي تفرس اتغانتا فاحيبن مالت سلاز غانتا مولو ناي مننت قلولاو تعطيخا السلطاني ابتي غانتا خلولو زلوو صلوا يغدل مو ادلاينتون بمنصربل كابز بمغاسيو حجي سوشاير انت كيغبر كم زلوو طراي سوق فلد ديكونه انت كمت طراي ديكونه انت كغبر كم زلوو ون كوسكيسو زعبيو فرغسن سلازغونه بزح سب نمن ابزناي مسغاغر غزي يصبنيرو جيغس قداماي تمراصي نيرو كالاي كاني كاريك دو يسغاغرا هون ذا غزي يصبحنيرو فرغزن كل غزي انت تصاوتو كابتي اغروم كسابتو وشطوم يزفلطوم نيرو كم دقو سلازفلطوم اتي مريحنا اغباب نايت ባህል ናይት ጋንታ ከመልስ ድخل بمنصر አጫውቱ እንድሕሪና ሶሻየር ነው ሶሻየር ንጽልዋ ናይ ፈርግሰን ዋላ ንክልተ ደቂቃ ከጻውቶ ኮፍ አቢልዎ እንድሕር ጸኒሑ ኣብተን ክልተ ደቂቃ ሰለስተ ደቂቃ ኣብ ቻምፒየንስ ሊግ ድራናዮ ኩነታት ንዓንቱ ኩርነቱ ከይጉደለ ከይተሳላቸው ይጽበዩ ነይሩ ማርኽ እንደ ዓቅሊን ክብርታት ናይታ ጋንታን ስለዝፈልጥ ናቱ ሙራድ እንደ ሙራድ ናይኮነ ዘገድሶ ነይሩ ታስ ተጠቀመት ተዋህበቶ ጊዜ ከመይ ገይሩ ኣድማዕ ስራሕ ሰሪሑ ነቲ ክብርታት ናይታ ጋንታ ይንጸባርቕ ነይሩ እዚ ኣብ ውሕዳት ተጻወት ይኻትሪዮ ምክንያት ተጻወት ብዙሕ ጊዜ ኣብ ነዊሕ ምጽዋት ነብሶም ኣብ ጾታ ከእትዋ ይምደል እምበር ናይታ ጋንታ ክብርታት ዕብዮም ብዓቅሊ ተጸቢኻ ናብ ውጽኢት ናይ ምቕያር ባህሪ ኣብ ውሕዳት ሰባት ይኻትረሙ ስለዚ ብመንጽር እዚ ስለዝፈልጦ ባህሪው ነሶሻየር ኣምጪዎ ናቱ ጽልዋ ነይሩ ነው ምምጻእ ማለት እዩ ሶሻየር ካታን ቀንዲ ዝገበረን ናይ ስርሓት ከዓኒ እተን ናይታ ጋንታ ናይ ማንነት ክብርታትን ምምላስ ተጻወቲ ምትስሳዕ ምትብባዕ ካብዚ ኣውጪኻ ከዓኒ እቶም ተጻወቲ በተ ማንነትን ክብርታትን ናይ ማንቸስተር የእሚንካ ናብቲ ርእሰ ምትእምማን ማምጺኻ እታ ዘላቶም ብቕዓት ከመይ ገይሮም 100% ብኣወንታዊ ጸቕጢ ተጠቂሞም ንዕወትሉ ተኣገባባት ተጠቂሙ ናብዚ ደረጃ ዝበጽሕ ዘሎ ስለዚ ናይ ሶሻየር ሕጂ እቲ ባህሊ ናይ ምምላስ ናይታ ጋንታ ቀንዲ ስራሕ ገና ናይ ዋንጫ ናይ ምውሳድ ስራሕ ኣብ ሕቶ ምልክት ይኽእሎ ዳ ይክእሎን ግን ባህሊ ናይ ምምላስ ሓደ ካብቲ ናይ ጋንታ ባህሊ ክትመልስ ትኽእለሉ መገድታት ምስታ ጋንታ ቅርበት ዘለካ ድሕር ኮይኑ ባህላት ትፈልጦን ካብ ሳነ ውሕ ድሕር ተጻዊትካ ባህልን መንነት ናይታ ጋንታ ክትዕቅምን ከተምጽን ቅልጡፍ እዩ ሕጂ ኣብ መብዛሕትኡ ኣሰልጠንቲ ባህልን ክብርታትን ናይ ጋንታታት ከተምጽ ነዊሕ ግዜ ይወስደልካ ሶሻየር ግን ኣብ ሓፂር ግዜ ገይርዎ ንምንታይ ምስታ ጋንታ ስለ ዝነበረ ነቲ ኩነታት ብቐረባ ዝፈልጥን ብቐረባ ዝርዳእን እዩ ማለት እዩ ሕጂ ሶልሻየር ናብታ ጋንታ ካብ ዝመጽእ ካብቲ ዝሰርሖ ታክቲካዊ ለውጥታት ምክንያቱ ኣብ ግዜ ሞሪኖ ምክልኻል ዘድሃበት ጋንታ ስለ ዝነበረት ግን ካብቲ ዝሰርሖ ናይ ታክቲክ ለውጢ እዚ ኣቀዲምካ ክትገልጾ ጸናሕካ ናይ ስነ ኣእምሮ ምስ ባህልን ልምድን ናይታ ጋንታ ምኻድ ዝሰርሖ ስራሕ ይዓቢ መስለኒ ኣብቲ ታክቲካዊ እውን ቀጥታ መጥቃዕ ካብ ማእኸል ንቅድሚት ዘለዉ ተጻወቱ መብዛሕትኡ ግዜ ብቕልጡፍ ብቐጥታዊ መጥቃዕቲ ብፍኑው ኣጻዋውታ ንቅድሚት ናይ ምኻድ ባህሪ ኣብ ሶሻየር ተኸፊትሎም ዕድላት ኣብ ሞሪኖ እንድሕሪናዮ ብጥንቁቕ ኣገባብ እዮም ዝኸዱ ነይሮም ውሕዳት ሰባት እዮም ንቅድሚት ዝኸዱ ነይሮም ንሉካኩ ኩዕሶ ንኸጽንሕ ንበይኑ ኣብ መንጎ ብዙሓት ተኸላኸልቲ ኣቐሚጥካ ኩዕሶ ናውሊኽካ ድሓር ጸኒሓ ንኽትከደካ ኣክን ብሓባር ከይድካ ንመጥቃዕቲ ተታሓሒዝካ ትኸይድ ኣብኡ ዝጸንሐት ኩዕሶ ከተርክባ ካብ ድሕሪት ምጉያይ እዩ ነይሩ እቲ ሜላ ማለት እዩ ስለዚ ሶሻየር ብጀካቲ ኩነተ ኣእምሮ ናይታ ጋንታን ባህልን ናይ ምምላስ እቲ ኣጻዋውታውን እቲ እሱ ዝፈልጦ ኣገባባት ሞኻቲ ባህልን ናይታ ጋንታ ዝኾነ ኣጻዋውታ ካብ ማእኸል ንቅድሚት ዘለዉ ተጻወቲ ቀጥታዊ መጥቃዕትታት ናይ ምፍጻም ነፃ ዝኾነ ኣገባባትን ናይ ዕድላትን መሃብ ማለት እዩ ጽቡቕ ምናልባት ኣርሰናል ብመሪሕነት ናይ ኤምረ ሎም ዓመት ስፖርት እያ ከም ቀዳማይ ጾታ ጀሚራቶ ዘላ ክሳብ ሕጂ ደገፍቲ ኣርሰናል ሕማሞም ኣይወፀሎምን ናይ ቨንገር ሕማም ክሳብ ሕጂ ካብታ ጋንታ ይወፀን ሕጂ እውን ኣብ ሻድሻይ ተርተያ ትርከብ ዘላ ብመንጽር ዘለዎ ብድሆታት ክገብሮ ዝፈተነ ለውጥታት እውን ዓበይቲ ለውጥታት ኣሎ ኣብታ ጋንታ ምናልባት ወላ ኣብታ ኣገባባት ጸዋውታ ተመሳሳሊ ክመስለና ክእል እዩ ከም ናይ ኣርሰን ቨንገር ግን ኣብቲ ሕመረት ኣብቲ ዕሙቕ ኢልካ ውሽጣት ኢኻ ክትሪኦ ከለካ ግን ብዙሕ ናይ ጸወታ ኣገባብ ለውጥ ኣሎ ነዚ ብኸመይ ንምልከቶ ኣብ ናይ ኤምሪን ናይ ቨንገርን ኩነታት ንኣርሰናል ሓደ እቲ ኣርሰን ቨንገር ዝጥቀመሉ ኣገባብ ናይ ናጽነት ውልቀ ተጻወት ናይ ጸወታ ናጽነት መሃብ እንደገና ከዓ ናብቲ ናይ ጋንታ ኣጸዋውታ ደይኮነ ብዙሕ ናጽነት ኣብ ውልቃዊ ክእለቱ ናጽነት መሃብ እዩ ናይ ኣርሰን ቨንገር ብዙሕ ግዜ ዝጥቀመሉ ነበረ ሕጂ ኤምሪ ግን ብመንጽር እዚ ክትሪኦ ከለኻ ብፍላይ ከዓ ምስ ናይ ኦዚል ኮፍ ምባል ናይ ኤምሪ ኩነታት እምሮ ግን ከምኡ ይኮነን ናብ ናይ ጋንታ ቅርጺ ክትኣቱን ናይ ጋንታ ሓላፍነት ምውሳድን
يقدم كاب ناي ولقة تتصاوتاي ناي ولقاو خلتو بجكا زغاني ناي امري اتصاوتا ناي فنجر اتصاوتا نزفليلو فنجر بي بناي كمز نغونن اتصاوتكا كعسو እንዳحنصكا رقيقا اتصاوتكا كعسو تقاطاطركا نقدمي مخادي نيرو ناي فنجر نقدم نخمز خونكولو ناي امريغن نخمزن قطتاوي كعساسو بزح مسداد نتغول فيرتيكال باس ودما نتغول زبهالو مقبالات زياده تدبالك حجي ابزي بنتغول كتكبر كلخا نزي سدد ذهبكايو خصعبو ختكلالك داسواي حجي اوزيل كابز صوتازي تمراتنا امري زغدلو مخنيات اوزيل هدي إلكا أسيلكا نات حاجة كذا زغير مر كتاو قعساسو دقاقيم كان أي مخاد بحر ويد ما ناي مبياي بحر يبلون بمنت زي هجتي ناي فنجرات أوتا ناي أمري في الليات هالو ناي أمري إيو جزاجن حجي وانش أموسال ويدرجام عكابا يكونه كلت عسرتات عمتات زخدة بحر ناي أوتا لو زين بلو زلنا هدي إلكا نولك كلت ناي تأوتي زيادة ناتسند بمهاب كابتن ناي ولك أوتو أنجلوت إيد بمتصباي تبغى أوتا زيادة بمذهب حسب زنبرة ناي فنجرات أوتا أمريكان ناي جانتا بحلي ود ما ناي جانتا قرص أوتا خير الله إذا أوتا زي تغيروا دحرد مزل لوطي أنا وانش أنا خير دحرد زي قرصنا أوتا خير كوينو خاني بجكة أوتا مغير ناي تأوتي أتحزن الرأيان خير الله زبليو مهنياتو عبيت أوت خمسة اليوم يفلتيو كابو انت تردا ازي مسجيزي زغبر اندحر كوينو ازلوو درجه كنت وصيت كم قبول يوستو حدا كافتي كم رايو افتناي مسيتي زغبرو صوتاتات نتي غازيطاو مغلصيو اندحر ريغا يخونكا كم قبول يوسيدو مهنياتو نسو ابيناي عيو غزا يزلو ابتي ባህሊ አጫውታ ናይ ታጋንታ ናይ መቅያር ናይ ጎናዊ አጫውታ ዝበዝሖ ዘይኮነ ቀጥታዊ መጥቃዕታ ዝበዝሖ ጾታታት ኣብ ዝደልየሉ ዘለሁመት እቲ ግዜ ዝወስደሉ ለውጥታት ምስ ግዜ ናብ ውጽኢት ክቅይሮ ከም ዘለዎ እምበር ሕጂ ናብ ውጽኢት ከም ዘይ ገብሮ ዳርጋ አሚኑ ዝሰርሓሉ ዘሎ እዩ ማለት እዩ ጽቡቅ ብመንጽር ሊቨርፑል እንተዳ መጽራ የርገን ክሎፕ ንዝሓለፈ ክልተ ዓመታት ስፖርት ናይ ስራሕ ግዜያት ይሕሊፉ لمعمد مولو بمولو ناي وصيت غزي يو حلافنا زياده كبيدلو كدري خلخا تاغانتاون بزلاتو بفلاي بزخلته سمونات نزغاطما شغرات انترا سغيرا حساب وانچا ناي معتار تخلو زلو غانتا تمثل زلا سلازي كابتي كنتا امرونا بتصاوتا ناي تصاوتن احديرو زلو لوطي كما يمثل ناي بحق خص تخلي حساب فصامه ارجن كلوب منالبات حدا فلي زبلو اصاوتالو سحجي ناتو اونتاو غونن التاو غونن الو نا يرجن كلوب صوتا حيال صعات ابت صوتي كابت صوت مدلايو حيال صعات كاني بمنصر تخعس اغر دارغا مسكينات زماساسللو كنتات اغالالصالو سوهانتاي يرجن كلوب نخعسو نا بانصر غانتا بمطنان مخاديو زياده زلله مطنانيو زبهق نسو اجي عمطنان كاني حيال صعاتن بزح نغرات بزح خاتخفل بزح حدغاتاتون علقا እዚ ሕጂ ሓደ ካፍቲ ታክቲካዊ አጻዋውቲ ፍልስፍና አጻዋውቱ ኻኒ ኣብ ኩሉ ቦታ ብሉጻት ተጻዋቲ ኣይብህግኒ ኣብ ተወሰነ ቦታታት ይብሉጻት ዝብህግ ንሕሪና ሄንደርሰን ሚልነር ገይሩ ዋይናልዶም በዚኦም ገይሩ ሓደ ስራሕ ክሰርሕ ይሓስብ እዩ ሕጂ እቲ ብመንጽር እዚ አጻዋውቱ ግን እቲ ፍላይ ምጥናን ዝበሃል ቀጥታ ብዙሕ ባህል ክምኻድ በብዝሒ ምኻድ ግን እንታዩቲ ስጋታት ብዙሕ በትናተይ ትንታነ ይኮነ በኻሉት ፈላጣት ናይቲ ዓውዱን ከም በዓል አሰልጣኒ ራይሞን ወርገን ዝበሃል ናይ ሆላንድ ቀንዲ ፍሉጥ አሰልጣኒ ካብቲ ሓደ ዝነቕፈሉ አገባባት እንታዩ ምጥናን ሓያል ጻዓት ካብ ተጻወቲ ምድላይ ካብ ዓቅን ላዕሊ ይደስረሑ ካብ ዓቅን ላዕሊ እዮም ደሃልኩ ሕጂ እዚ ኸዓኒ ኣብ ምጥናን ካብ ብዙሕ ክሳራታት አሉ ሓደ ካብቲ ክሳራታት ብብዙሓት ማህረምቲ መጉዳእቲ የጋጥመካ لكن خمسة كينات متنان بزح مسوات زي حتى كا أبكر سجرها بزح مهرمتي زوستلك اتغن سجاتنا كلوب كا أبزح جوانز بزحات وسنت تصاتي أم مهرمتي مهلاومي إزي بفلايتي ميديكال سر ناي حكمنا أهادو ما سيد بالحالف ناي تحكمنا بزح جزء يرين كلوب إزي بزح جزء ينقروي إذا تصاوتنا إذا عينت لممداتنا أهلاخي متنان زبالة تصاوتنا بزح ناب مهرمتي خدبلنا يدبلنا له بزح كسارات كم سألنا حجزي بمنصرتي بزح تتصاوت خا بفلوطات زيدل مخانو حدغا يغاطمك مناتو متنان اندحر كوينو تقياري احدو بزح كله كاخل الله تقياري احدو ناي ليفربول كم تزدله بزح لودي فلاي زنا ميچرشا صوتاتات مس ويست هام زغبرو صوتاتات بزح
ምጥናን እኮ እንዳደለየ ኸሎ ብመንጽርቶም ተጻወቱ ግን ኣብ ምቅብባል ብዙሕ ኣዲቡ ዕድላት ናይ ጎላት ግን ብዙሕ ኣይፈጠረን ሊቨርፑል ግን ኣብ ምጥናን ድሕራድ ይብካ ኾንካ ልክዕ እናቱ ውፅኢት ኣብቲ ቻምፒየንስ ሊግ ምስ ማድሪድ ዝገበርዎ ኣብ 18 ደቂቕ ዝገበርዎ ምጥናንን ዝገበርዎ ፈተነታትን ዝገበርዎ ጾታን ኣዝዩ መሳጢ ናይ ዕድላት ጎላት ረኺቦም ወላ እኳ ኣብ ቻምፒየንስ ሊግ ተተሳዕሩ በቲ ዝነበሩ ሃጉፋት ግን እቲ ምጥናን ዝበሃል 18 ደቂቕ ኣብ መጀመርያ ዝገበሮን ማድሪድ ከምዚ የለው እዮም ገይሮም እዚ እቲ ዝነበረ ኣሃዱ ሙሉእ ብቕዓት ስለ ዝነበረ እዩ እዚ ኣሃዱ ብማህረንትን ብገለን እንድሕር ጎዲሉ ግን እቲ ናትካ ታክቲክስ ኣብ ሓደጋ እዩ ዝኣቱ ስለዚ እንድሕር ምጥናን ትደሊ ኾንካ ኣብ ሓደ ፀወታ ምጥናን ተድህብ እንድሕር ኮንካ ብዙሕ ተቐያሪ ኣሃዱኻ ክህልወካ ኣሎ ንኽሳራታት ተቐቢልካ በቲኦም ሸፊንካ ነቲ ውፅኢት ከተምፅኦ ስለዚ ብመንፅር እዚ ሕጂ ፍላይ ኣብዚ መወዳእታ ሰዓታት ምስ ማንሲቲ ዘለውዎ ምትሕንናቕ እንድሕር ርኢናዮ እቲ ኣሃዱ እቲ ናብ ንቡር ተመሊሱ እቲ ብቕዓት እንድሕር ተፃወቱ እንድሕር ዘይተመልሱ እቲ ዋንጫ ናይ ምውሳድ ኣስጋእነት እውን ኣቦትኡ ኣሎ ማለት እዩ ጽቡቕ ሕጂ ብመንፅር ኣፀዋውታ ከምዚ ክትገልጾ ፀናሕካ እቲ ቀጥታዊ ምጥናን ክንብሎ ፀናሕና ናቱ ሃጓፋት ኣለዎ ብመንፅሩ ክንሪኦም ከለና ከዓ ኣብ መስመር ምክልኻል ሎም ዓመት ሊቨርፑል ዝሓሸ ብቕዓት ንሪኤላ ኣለና ብፍላይ ብመንፅር ዝተመዝገበ ሸቶታት ክረአ ከሎ ኣሊሰን ሓደ ካብቶም ዝወሓደ ሸቶታት ተመዝጊቦም ዘሎ ኣብዚ ዓመት ስፖርት እዩ ኣብኡታት ንዝፈጠሮ ለውጥታት ከመይ ንሪኦ ብፍላይ ካብ ተኸላኸልቲ ክሳብ ሓላ ውልዳት ንዘሎ ስራሕ ኣነ ምናልባት ቴክኒካውን ታክቲካውን ኣፃወታ ናይ ሊቨርፑል ክሪኦ ከለኹ ሕጂ ንዓይ እዛ ዝሓለፈት 2 ዓመት ወይ ድማ ብፍላይ ድማ እዛ ዓመት ዝነበረት ሊቨርፑል ንዓይ ብኩሉ ነገራ መሳጢት እያ ምክንያቱ ብውሕዳት ብሉፃት ተፃወቲ ዓብዪ ውፅኢት ዘምፀት ኮይኑ ይስማዓኒ ንዓይ ሕጂ ግን ደይ ከምቲ ቅድም ዝነበሩ ኣረኣያ ክሎብ ብፍላይ ኣብ ማንቸስተር ሓደ ግዜ ኮመንት ዝገበሮ ብዙሕ ገንዘብ ተፃወቲ ምፍሳስ ከምዘየድሊ ገይሩ እዩ ኮመንት ገይሩ ሽዑ ብዙሕ ግዜ ብኸምኡ ኣረኣያ ነይርዎ ድሓር ግን ንባዕሉ ሕጂ ብዙሕ ገንዘብ ኣብ ተወሰኑ ተፃወቲ ከፍስስ ደልዩ ማለት እዩ ሕጂ እንታይ እዩ ዝረኣየካ ሕጂ እታ ሊቨርፑል ብመንፅርቲ ፅባቐ ፀወታን ሓያል ጎና እንደይኮነት ካብ ብመንፅርቲ ዘለው ተፃወቲ ኣነ እቲ ዋንጫ ትደልዩ ዘላ ተፃወቲ ትደልላ ማለት እዩ ኣፃወታ ዘይኮነ ተፃወቲ እያ ዝደሊ ዘላ ወሰንቲ ተፃወቲ ከም ተኸላኸልቲ ቪዲ ከዚልሰን ከም ሓላ ውልዳት እያ ትደሊ ዘላ ኣብ ከምዚኦም ኣብቲ ተኸላኸልትን ቦርቴለን ዝገበረቶ ለውጢ ካብ ተፃወቲ ንዋንጫ ምድላይ ምስ ጀመረ ፍላይ እቲ ከምኡ ኣተሓሳስባ ብገንዘብ እውን ክቕይሮ ምስ ጀመረ ሓደ ኣብታ መስመር ምክልኻል ዓብ ሃጓፍ ሕጂ ዝተፈጥረ ሕጂ እዩ ተፃዋታይ ናይ ምክልኻል ናይ ተፃዋታይ ማህረምትታት ኣብኡ ኣብቲ ምክልኻል ናይ ድሕሪት ተኸላኸላይ ናይ ወሰን ናይ ማእከል ዘለዎ ሓደ ከም ዝተሃርሞም እቲ ትደልዮ ነርካ ካብቶም ተፃወቲ ትስእኖ ኣለኻ ማለት እዩ እቲ ናይ ሓባር ስራሕ ናይታ ጋንታ ቁርባ ጎሲኻ ፍሉጣት ተፃወቲ ከዓ እንደገና ብምእታው እቲ ዘይነበረ ባህሊ ናብኡ ተተኣታቱ ኣለኻ ሕጂ ከምኡ እንድሕር ኮይኑ እሱ እንድሕር ተሃሪምካ ኣብ ሓደ ኣብ ክልተ ዲፐንደንስ ናትካ ወይ ድማ ተመርኳስነት ናትካ ኣብቲ ኣብኡ እንድሕር ሃጓፍ ፈጢሩ እቲ ነገር ብቐሊሉ ይባላሸወካ ማለት ስለዚ ኣብቲ ምክልኻል ዘሎ ናይ ማህረምትታት ጉድለታት ሕጂ የቃልዑ ኣሎ ነቲ ውፅኢታት ማለት እዩ ናይ ክሎብ ቀንዲ ዝልለየሉ እቲ ስራሕ ከዓኒ ሓደ ናቱ ፅበቕቲ ኣባህላ እንታይ ኣላቶ መደቀሲና እዩ በዓል 5 ኮኸብ እምበር ሜዳና ኣዝዩ ሓርፋፍ እዩ ዝብል ምክንያቱ ከም ዝበልኩኻ ሓይሊ ፀዓት ከምኡ እዩ ዝኣምን ንናይ ባርሰሎና ኣፃወታ ቲካ ዝበሃል ኣይፈትዎን ንባርሰሎና ግን ኣይኮንኩን እንደይፈቱ ዝብል ሱ ባርሰሎና ጎል ከእትዉ ከሉ ዝገብርዎ ሴሌብሬሽን ብጣዕሚ እየ ዘድንቆ ግን ትፃወቶም ኣይፈቱን ኣነ ብልሱ ርጉእ ህዱእ ኩዕሶ ዝበሃል ኣይፈቱን ናይ ቃልሲ ፀወታ እየ ትፈቱ ተቃሊስካ ጠኒንካ ቀልጢፍካ ነቲ ኣንፃር ጋንታኻ ብትንትን ምባል እየ ትፈቱ እዩ ዝብል ሕጂ ብመንፅር እዚ ከም ዝበልኩኻ ኣብ እዚ ኣብ መጀመርያ ትገብሮ ሰዓታት ኣብ ሓደ ኣብቲ ፀወታ ናይ ዓመት ኣብቲ መጀመርያ ፀወታታትካ ኣድማዕ ክኸውን ይኽእል እዩ ምክንያቱ ሽዑ ብቕዓት ተፃወቲ ኩሉ ኣብ ቦትኡ ኣሎ ካልኣይ ኣብ ሓንቲ ፀወታ ንባዕሉ እውን ኣብቲ 9 ደቂቕ ኣብ መጀመርያ 10-30 ደቂቕ ኣድላይ ክኸውን ይኽእል እዩ ግን 9 ደቂቕ ክትገብሮ ይትኽእልን ኢኻ ምስ ምድካም ዝመፅእ ሽዑ ሃጓፋትካ እንዳዓበየ ዝኸይድ ኣብቲ መወዳእታታት ሰዓታት ማለት እዩ ኣብቲ መወዳእታ ናይ ሓንቲ ፀወታን ኣብቲ መወዳእታ ናይቲ ዘሎ ዓመት ናይ ፀወታታትን እቲ ሃጓፋትካ እንዳዓበየ ዝኸይድ ስለዚ ብመንፅር እዚ ክሪኦ ከለኹ ንክሎብ ኣነ ኣብቲ ናይ ምስ ሲቲ ዘለዎ ብፍላይ ከዓ ናይ ሲቲ ናይ ተመክሮ ናይ ዋንጫን ናይቲ ባህሊ ናይ ኣፃውቶምን ሕጂ ናብ እሸተት ገፁ ዝኸይድ ዘሎ ኮይኑ ስማዓኒ እቲ ናይ ዋንጫ ሕቱ ፅቡቕ ምስ ምምፃእ ሞሪሲዮ ሳሪ ናብ ቸልሲ ምናልባት ቅድሚ ሕጂ ካብ ኣሰልጠንቲ ኢጣልያ ዘይንሪኦ ዝነበርና ዓይነት ኣገባብ ኣፀዋውታ ኣብ ቸልሲ ክንሪኦ ንጅምር ኣለና ምናልባት ብዙሕ ሰብ ምሳሪ ዝኾነ ይኹን
أفلتون زين ورقون خلينا يساري تاريخ بقطة بفلايا بسري أمس نابولي تحيزو ونسلا زلعد بعفش وقت يقول لك إذا سلطاني حدا خبطهم أزيوم تقلوتي أسلطان تقعسو أجر عالمي مستاريخو بمنتصار بيتي أسلطان تعلمنا بزعبا ز أسلطاني زلو مفلتو كابت ترى سبز فلتون العالي استفلي زجرم نجارات عمق الكون بزعبو تحت تتكلم اتناتو فلسفنا صوتاون ساري بول ناتبهالي يزقلص زلو ازي حدش حجي نسمع زلنا عينت فلسفنا صوتا يمو ابيت حبيو نيرو اتناتو حساب كندي ازي صلاو عينت فلسفنا سلازخونه يو اتوكر كلهم عبيتنا اشتون بقعه سلطن تسحيبو زلو اوا حجي ساري ببهريو سبيناوي نيت صوتا بهريو بزيغنوتو خاطليان ساري كابتن كلهم اسلطنت فلاي كان ايطاليان اسلطنت فلي زبلو حدا نخعسو اغري كم مزناقعي ودما كم كاب صوت اوتي خان تصاوتاي اب تندا تزانيو كصوتا خاطو كاب زغبرو حدا እዚ ሕጂ ምናልባት አሉታው ጽልዋሎ ንሳሪ እንታዩ ኻሱ ከም ዝበልና አንተ ወይ ጸቅጢ ብስተወሰነ ደረጃ ኩዕሶ እግሪ ወሳኒ ትኩርነትን ጻዓትን ሳሪ ግን ኩሉ ጊዜ ኣብ ልምምዳት እንዳተሐጎሱ ሁላማመዱን ኣብ ጾታ ኻ ተዛኒዮም ክጻወቱን ይዝደሊ ካላይ ሳሪ ሓደ ካብቲ ኩዕሶ እግሪ ዝልለየሉ ንሱ ከም ጥልያን መብዛሕትኡ ጊዜ ኩዕሶ ምስሳንዋ አቦቶም ተመሊስካ በመክልኻል ባህሪም ፍለጡ ሳሪ ግን ንሳና ኩዕሶ ኣብቲ ያንጻር ጋንታኻ ቦታ ኺድካ መንጥልካ እንደገና በምጽዋት ዩቲ ሓደ ካብቲ ዝልለየሉ ሕጂ ኣብዚ ናይ ሳሪ ባህሪ ፍላይ ድማ ኣብቲ ናይ ኣዘናጋዒ ልምምዳትን ተዛኒኻ ኣብ ግጥማት ምእታውን ዝብል ኣምርናቱ ብእንታይ ዝበሃል ከምዚ ንጋንቱ ከም ማርሺን ባንድ እዩ ዝወስዳ ማርሺን ባንድ ሓደ ናይ ክፋል ናይ ሓደ ሰራዊት እኳ ተኾነ ግን እቲ ዝሰርሖ ስራሕ ኣዘናጋዒ ከምዚ ናይ ክሎብ ዝበልናዮ ምጥናን ግን እቲ ቀዳማይ ሰራዊት ናይ ምጥናን ዝገብር ናይ ክሎብ ዝበልናዮ ግን ተዘናጊዕ ይኮነን ዝኣቱ ምኽንያት ናይ ክሎብ ከም ዝበልናዮ ምጥናን ትኩር ጥንቁን ውፉይን ኮንካ ኸታኣቱ ሕጂ ኣብዚ ተናይ ተሓሳስባ ፍልልይ ዘለዎ ሞኻ ከም ዝበልኩኻ ሳሪ ብመንፅር እዚ ተሓሳስቡ ኣብ ምዕባለ ተፃወቲ እዩ ዝያዳ ዝኣምን ኣብ ውፅኢት ናይ ተፃወቲ ይኮነን እዚ ብፍላይ እንታይ ማለት እዩ ሕጂ ንሓደ ተፃዋታይ ኣብቲ ዝገብሮ ምዕባለታቱ መዓልታዊ ዝገብሮ እዩ ዝያዳ ዘድህብ እምበር እሱ ዝገብሮ ጌጋታት ኣምፂኡ ነታ ጋንታ ምቕያር ወይ ድማ ነቲ ተፃዋታይ ምልጋስ ገለ ብዙሕ ኣይኣምነሉን ንሱ ባዕድ ሞሪኖ ተሪና ምን ሓንቲ ጌጋ ናይ ተፃዋታይ ብፍላይ ድማ ንሕድ ጋንታ ሪዛልት ሲና ነቲ ተፃዋታይ ኣልጊስካ ካልእ ተፃዋታይ ምምፃእ እሱ ግን ነተፃዋታይ ናይ ምዕባይ ባህሪ ኣሎ ብፍላይ ኣብ ናፖሊ ከሎ ቀንዲ ዝፀልዎም ተፃዋቲ ካሉባሊ እዚ ናይ ሴኔጋላዊ ኣዝዩ ጌጋታት ደብዝሕ ዝነበረ ተፃዋታይ ሓደ ብሉፅ ናይ ዓለም ተኸላኸላይ ገይርዎ ወፂኡ ሕጂ ሳሪ ብመንፅር ዝኣፀዋውቱ ኣብ ቸልሲ ንዓይ ብዝርዳእኒ መልክዕ ንጆርጂኖ ምምፅኡን ንካንተ ካብታ ቦታ ምውፅኡን እያ እታ ሃጓፋት ፈጢራት ዘላ ኮይና ስማዕኒ ምክንያቱ ጆርጂኖ ኩዕሶ ዳ እዩ ከም ዝበሎ ኣዘናጋ ኩዕሶ እንዳተፃወተ ንደቂ ጋንትኡ ኣብ ሙሉእ ስራሕ ዘእትዎ እምበር ኣብ ግዜ ምክልኻል ከም ካንተ ክኾን ኣይክእልን ካንተ ከዓ ካልኣይ ጎኑ እዩ ኣውፂዎ ዘሎ ስለዚ ኣብቲ ኣዘናጋ ኩዕሶ ምፅዋት ፍላይ ከዓ እቶም ናይ ድሕሪት ተኸላኸልቲ ሳሪ እንታይ እዩ ዝደሊ እቶም ተኸላኸልቲ ንኩዕሶ ሒዞማ ናብቲ መስመር ምክፍፋል ንምጥቃዕን ሒዞማ ክድይቡ ከምዚ ቀጥታዊ ናይ ኤምሪ ናይ ኣርሰናል ዝበልናዮ ቀጥታ ንቅድሚት ምድርባይ ዘይኮነ ሒዞማ ንክድይቡ እዩ ዞም ከም በዓል ዴቪድ ሉዊስ ሂቦ ዘሎ ዕድላት ማለት እዩ ኣብ ከምዚ ንቅድሚት ዝኸዱ ኣከፋፈል ተኸላኸልቲ እናገበርካ ከለካ ጆርጂኖ እሞ ከዓ ብዙሕ ናይ ምምጣል ባህሪ ዘይብሉ ኣብኡ ኣቐሚጥካ ብመን እዩ እቲ ቦታ ክሽፈን ኣሎ ሕጂ እቲ ሃጓፋት ኣብዚ ይመስለኒ ንዓይ ካልእ ናይ ሳሪ ስክፍታይ ንዓይ ብመንፅርቲ ሓላፊ ናይታ ጋንታ ኢብራሂሞቪች እንታይ እዩ ዝደሊ ኩሉ ግዜ ዋንጫ ናይ ምድላይ ባህሪ ኣለዎ ይፅመም ዲኹ ብዙሕ ኣይፅመም እዩ እንደገና ከዓ ሳሪ እንታይ ንብሎ ኣለና ምዕባለ ተፃወቲ ምስ ግዜ ከዓ ውፅኢት ዝፅበ ተፃወታ እዩ ኣዛናይ ልምምድ እንደገና ከዓ ተዛኒኻ ከዓ ኣብ ግጥም ምፅዋት እዩ ዝብል እዚ ምስቲ ናይ እቲ ቸልሲ ሓላፊ ዝደልዮ ናይ ውፅኢት ጥራይ ምዃኑ ማዕረ ክንደይ ንዕኡ ኣሚኑ ነዊሕ ግዜ ከስርሖ እዩ ምናልባት ናይ ኣተሓሳስባ ለውጢ ተገይሩ እዩ ቻሪ ግን በዚ በል ናይ ኣተሓሳስባ ፀወታታት በዚ ኣረኣያ ፀወታታት እንደገና ከዓ ንቅድሚት ኩልኻ ተፃወቲ ብምኻድ ሃይ ፕረስ ብምግባር ኣንጻር ጋንታኻ ብምፅቃድ ዝፅወት ምስ ናይ ጓርዲዮላ ይመሳስሉ እዩ ብዙሕ ግዜ እውን ብዙሓት ክተንተንቲ ኩዕሶ እግሪ ንክልቲኦም እዮም ደመሳስልዎ ጓርዲዮላ ከዓ ብዙሕ ግዜ ንሳሪ እዩ ዘድንቕ ፅልዋ ንዕኡ ከም ዝሃቦ ግን ሓንቲ ፍልልዮም ኣብ ክልቲኦም እንታይ እያ እንድሕር ኢልና ከምቲ ዓንተ ወይ ዝበርናያ ጓርዲዮላ ኣብ ፀወታ ኣወንታዊ ፀቕጢ ብጣዕሚ እዩ ዝኣምነሉ ድሕሪና ኮይንና ኣብቲ መስመር ናይ ምስልጣኑ ኣዝዩ ድርበሽ ኣዝዩ ድርብሾም
إذا هو نيلي زجبره معناته كل جزء خبط كورنا نخيوته تسقط فترة له ميلي دجاجة أب مغير خدان غوارديولا بالتعميد عقرق بالتعميد زارب لما أنت عايزين على تاو تصلوا يلزتوا تكملين سارقن أبتا كوف مباريت نايتا مغير يخيال لخ زح جزء كتصحف زح تصلوا تاتا يجبرني تراينا تنقرات هاديو يزنبب أما غير بوتا خان نوتشيت كم تقعد تقبلوا كم يجروا يمعرار ينبر بتزوتشيت مت هجوافات من شفان جوا بعوين ما تجاج أو مستعات يلا بزعج ده مستعات دايز بحال لسه مستعات يدارادر براي تجاج كم يحش كم يجبر يزبط أزعجي ناكل تيم فللي تكونه تجاو تاجن فلاي سارقة كان تسألوا ناي غوارديولا تبو عجيب از من تركن ريون كلنا غوارديولا نالوا تابز حلفه ورحي مس ليفربول زلنا فللي ناب 10 كديبولو زخيل اغاطام نيرو حج دما مريحنت حيزنا لنا ناي بحق عزيو عبد فللي يخبل مغلص يبو نيرو مو غوارديولا نخالاي عامت اب بريمير ليج زي دحر نوي حوان طفي دارغا تباهيلو كغلص نيريو زي قرب 5 6 عامتات كم اخكتاتيلكا بريمير ليج ناي معوات لمدي كمل سوديو هو هجي يعني ምናልባት ኣብቲ ቁጥራዊ ቅማረ ብዙሕ ከይድሃብኩ ኣብቲ ዘለውዎ ኩነታት ናይ ክልቲኦም ጋንታታት ክሪኦ ከለኹ ሓደ ጓርዲዮላ ከም ዝበልናዮ ኣብ ብዙሕን ብሉፃትን ተፃወቲ ዝኣምን እዩ ብዘይ ተፃዋታይ ብሉፅ ተፃዋታይ ዝኾነ ነገር ገብር ኣይክእልን እየ ዝብል ኣምር እዩ ዘለዎ ዝበልፁ ተፃወቲ ኣብ ሓንቲ ቦታ ክልተ ፍላይ ድማ ኣብ ሓደ ፅሑፍ ከም ዝረኣኽቦ ክሳብ ሰለስተ ኣብ ሓንቲ ቦታ ኣለዉ ብሉፃት ከዓ እዞም ናይ ዓለም ዝበሃሉ ሓደ እዚ ካልኣይ ከዓኒ ኣዎንታዊ ፀቕጢ ዝያዳ እዩ ትሰርሓሉ ተጫዋቲ ድዛነ ዝበሃል የለን እንታይ ዝብል ንሱ እቲ ብሉፅ ተጫዋታይ ብሉፅ ዘብሎ ዝና ነቲ ኣብ ጨዋታ ክገብሮ ዘለዎ ስራሓት ከዛንዮ ይብሉ ወይ ድማ ንዑ ሸለል ከብሉ ይብሉ እቲ ብሉፅ ደብሎ ነቲ ተጫዋታይ ነፍስ ወከፍ ደቂቕ ናይ ጨዋታ ይብልስ ተብሎ ሓንቲ ደቂቕ እውን ትኹን ብሰንኮፍ ክትሓልፍ ይብላ ወይ ድማ ብሸልትነት ክትሓልፍ ይብላን ብዝና ትሓልፍ ነገራት የላን ዝብል እዩ ሕጂ ኣብ ከምዚ ኣረኣያ ምስናቱ ካልኣይ ከዓ ትቐንዲ ፍልስፍኑ نحنا صوتا أتصاوتنا أين قدفنينا وتصيت بزي قدس أتصاوتنا هم يلي عمد زغتصل ويدما أتصالنا أتصاوتنا كل جزء خنا رجع أتصالنا وتصيت شعوخ ما يزبل حركة فتي أتصاوتا ناس تحسس بانسو ويدما عند دس دبلا كاناتو تاي توتصيت ندات بالا شو مسمت أون أتصاوتا الكيرة أتصاوتا خمسة لو يزلو أتي أتصالنا أتصاوتا أتصاوتا وتصيت دارت أتصاوتا خمسة لو يزبل أبزي نتاعي ندحريلنا مستتصاوت يزغبرو ناي مريحنت تمرحنت اجبابات ندحرينا نتتصاوتاي افت زغبرو جيغات ندعرمكا نتتصاوتا زياده كم زسطم مغباري زياده زدفولو سرحات نسو حجب بخمزي انصارو خا دحر كلوب رينا امنتاي كنتات هانونا مهرمت زبزحو كلوب كا بزح غيزي ناي وانچا ليفربول نخا وانچا خبت فلنو وحز جبرت حجينا عدلات فترة زلها سلذي تتصغطينا بليفربول زعب مثلا مستمهرمتن تونتاتن تتصغط خمن يفوكس اندحرينا تقطعنا ناي صوتو خيب بالا شوي تصوتو غادي بتقياير عدلات زلوه سيتي زحاش عدل كوين مثلا كاب دحريت منصع امروخا زياده اي زتبابعو كاب لعلي نتحتي قرب سنكوف من بعدن مسوخه عند حر افتو وشطناتكا تصوتي ناي مهرمتي غدلتات الله خوينو تتصغطنا بليفربول زايدو سيتي زحاش عدلات زلوه خوين سمعنا منتر زحجي انتايو ويدما كمايو نسيتي خوم زبلا ندحريلا ناي سيتي اتصواوتا عم نفس وكف 9 دقائق اكل تدغ حنتي حدغنيا نغرنا مفطار صراح يمسر دحرينا خوينا اتي اتصواوتهم نوح غزي اما اخل تصنحلو مخنياتات يلن نوح غزي غنا بيا تصنعنا عندنا ابا انصارنا يا غانتاخا ايتي بينالتي اريا زبار ناي كما كفال اويا تصنح اذن منتا يزغبرو ندحريلنا كل تتصاوتاي افتي ملكت نايت اتصاوتا كاتو خمزلو امبر ناتو ولقاو صوتاتات نتي ملكت نايتي اتصاوتا نايتا غانتا كعبللو يبلون ولقاو ملكت يدليو ግን ነትና ያጋታ አጫውታ ብዙ ጊዜ ክሽፉን ይብሉን ብዙ ጊዜ ደጎራፍቶም ሳውጌራ ምሽ አውጌሮ ናቱ ጫውታታት ከገብሩ ወይ ማናቱ ነገራት ከገብር ዘለ አብድምር ናይቲ ጫውታታት ከያቱ አብድምር ናይቲ ሐሳባ ናይቲ ጋንታ ከያቱ ብዙ ጊዜ ዝወጽሉ ዝነበረ ብዙ ጊዜ ኮፈ ብሎ ነሩ እጂ ግን ናፍትናቱ ጉዳይ ስለዛአተወ እቲ ዕድላት ሂቡ ወሎ ካለ አውጌሮ ጓርዲዮላ ኣብቲ ዋንጫታት ከምጾዩ ትብለሉ ምክንያታት እንታይ እንደሕሪልና እቲ ስራሓት ናይ ምህናጽ ጋንታ ዝበሃል ካብ ዝሓልፎ ነው ይገሪ አሚን ናይ ዋንጫ ተሞክሮ ኣለዎ ማለት እዩ ليفربول جن اتسرحت حجي اودياتو نا وانچا سرح لوميا تسرح زلا سلازي ابزي ليفربول حجي يخون دو اي كونن
أبدليت يا زلمة مالتي سيتيجن عم جيرنا أنا حجها خن قبرون خلينا أبدأ سمت إمام يا زلمة أبدليت إن سمت إمام زلوا حجي كنا تأمره زيادة أبتي كجبر خلي عم جيرنا أنا زبل تم كونفيدنس يعبي ويدماتي نجارات يعبي استرس كأني لو ما عملت متينا لنا من قبر عين خلنا دوز زبل ناي ليفربول كاي عبس لازم بمنتر زغطري وهلا ده حشة هون يسمع لنا جوارديولا صبوق حدا خبطهم بفلسفنا صوتهم على بريمير ليج تراي زي يكونوا عبيت غانتات اوروبا زدليهم زلوا بوتشوتيني درون كاب توتنهام كوت دي كوتن نا مدريد كخيديو كوم عينت بزح زيناتات زسرحلو زلو ولا كوا توتنهام ناي نوي حوان وعل تفرمته ناتو فلسفنا صوتا انتهي يمثل بمنصر كم حد عبي سلطان ولا كوتا غانتا بزح وصيتاوي تايكونت زلا صاب حجي زخون يكون وانچا خبزي تعتر نوي حوان كوينو واي ግን ማዕረ عبيتي اسلطنتي ዓለም ከስርዖ ዝኻለ ታክቲካዊ ብልጫ ናይ ፖቾቲኖ እንታይ أجي بوتشيتينو حدا تزنقاس سلطاني كمت كله ناب بريمير ليج نبعلو عبد زحلف جيزيات اب اسبانيول اب زنبرلو كاونا ساوثهامبتون كاب زمصلو جيزي غاني عبيت سرحلو في لا اسبانيول نمجمريا جدي 19 عامت بارسلونا سعادتلو اغالطايم تاتلو ساوثهامبتون كاب اختورنا تبعله ناب شامناي درجه امتي اسو تراينا كونه كنت تعدمي السبزي كما يجريو أبزغت فجزي كم زعنا زي درجة شعو أتشيف جير وما صريح دحريلنا حدا ناي مارسيلو بيليسا تتعاطى ينيرو مارسيلو بيليسا أتي ننوح جزي وما ننوح ساعات كيد خمة قعس أجر خير إزغل أسلطاني شو بديش تتعاطى بحال سباقات يلو خير إزغل عميق متنعتات بتعاطات زجبر أسلطاني حدا مارسيلو بيليسا كان لي أبروتش وما أطلع ما ناي أسلطاني نتوقع أن تتعاطوا كم تتعاطوا دتراي يكونوا كم أسلت أنتون نأنت أرجانتهم صباح تتصاوتهم جانتا كم يعتتصاوتنا تحيال قلنا الليلو ناي متنعتها وصحفات كقرب عدل زبز النبري لازم مترزي بوتشيتينو جنا تتصاوتها يكلوي صلوانا يبليسا نابنا أسلت أني كنا تأمره كوس دخيلو حدا كافتي بوتشيتينو زبلون ناي تصاوت عمري زحت صرون ناي بليسا صلوا يدبلون هنا جنا نتصاوت كله جنا أبتي تصاوتها كله التحساس باي نابناي أسلت أني نت خي جميرو منياتو نابنا سلطنت مخاد مالت كان تتصاوتيا تحساسبا زفليو انتاي ندحريلنا تتصاوتاي غرهن كفوت لبني اب تصاوتا نابنا سلطنت بحر دحراي لها كن كفوت لبي كون كان منياتو بزح طنقاقن تكورنت ميستراونت تحزيخا سلازي اب تصاوتا كوم خغبر مسدلي ات متصوات كسلچو جميرو نابنا محدرا اغات خ قطيفو قعسا غديفو قطيفو سلطان خوين بنشتو خا نابز درجاتات زبچ مارسيلو بيليسا زلصلو اسلطاني ابز توتنهام مسمصه مس بزح حجي بوتشيتينو ابز عامت زي قندي نايتا غانتا علامانتا يم دحريلنا نستاديوم توتنهام حجي مدبا وانچا نموساد يكونن نيرو معناتو مصرت زغبرتو مدلواتن اب تصاوت وفرن ناي غنزب وفرن اب ستاديوم مسرحه ادهيبا زلا حجي زي بوحد تصاوت بوحدات بزح فلوطات تصاوت زيبلون ايو بحموشه نت بدحيرو مستاناي وانچا مكرخار اتي زولو سلازي اب تاطقاقما تصاوتو دحرينا يخلنا حدا ناي حبار غانتا ويدما زي كولكتيف ورك زبحال يزامن بلوص اتحساس بامبر بلوص تصاوتاي زبحال يله حدا تصاوتاي انا بلوص يلو صلوا ناتو ابت غانتا خاوتو يبلو اسو ابت نايتا غانتا صلوا سرح زلو زبل امريو اتاتاتو دحرينا يخلنا اتوم دفرمهم تصاوتي قدم حج دير دحرينا ب 10 دل علي ب 10000 كابتن فلاله زي فلتا غانتا تامتيو كم زي بلصات جيرو سون بعلو زحجي بلوص كوين زلو تصاوتاي بزح زي تمز نبره تصاوتاي سلازي ناي مارسيلو اتحساسبو نتايو اف ني حبار غانتا يزلنا غانتا بلسنبرت بزح تصاوتاي يبلنا يزبل كابت قنسو زعمنلو خا تصاوتاي كابتوتنهام دحر وصيو ابني حبار سرح سل زنصبارق زنبره تناتو بلچا أكلت غانتات مسكدة بزح أدمع سرح أي سرحني نحنا جن أبتني حبار سرح سلنا من زغونة تتصاوتا ولا تدخل أبتني حبار سرعاتيو كنت أبارق يخيليو زبل أمري زلوا بخمس خاني بزحت فلتات تتصاوت زي بلو بزح وفري أبتصاوتا خي جبرة أبتني وانش أغلى سالو بزح سب ن ليفربولن ن سيتي نيو التي وانش أتاتي بوزلو عدل مهنياتو غاب بزح تفلات إن زلوا بتتصاوت سلا زي بلو جن أنا بوحدو كوا وانش أتزي وسده أمونغو سيتي ليفربول نايمتاو عدلات جن زلوا خوين سمعنا ناي تبو كم زعتو يقدم ابليكا زغلص كان تاي لومي ولا تمبل 10 درجه زلا غانتاون نوصيت ناي زي بريمير ليج وي نوصيت ناي شامبيونነት ناي مصلاو بقعتن حيلن تخلون علوا سلاز بز منصر كاب قدامي تخصاب مبل 10 زلوا غانتات
دارجا متون عينت توردارنت متون عينت بقعت يزلون الكون كتገልጾ تخيلك فللي زمت زلو لومي اب بريمير ليج زلو تصاوتي كابتا مودات زلا غانتا جميكا حساب قداميت زلا غانتا ناي بقعت فللي زلو ايمسلن انتاي حدا صوتا خميركا تحزو كنتا امرو دمر وصيت كا انتاي صلواي مصيت فللي زمت زلو بزمن كتوسخو تدل حبريتا انتالو سنتاي حجي حدا كم زبلنا بريمير ليج انجليز تي ني عالم قداماي درجه حيزو زلو خاب كونه نابز درجه زي تمص تصاوتاي بو درجو كلتهم دحلوي سلازي انتايو ابتم عسرا غانتا تمساسلنت زلو انتاي ختفل اللي ندحريلنا لومي اتي تاكتيكس نيا تصاوتا ويدما اتي ميلا اصاوتا ويدما اتي استراتيجي نيا تصاوتا كل ما سلطنت تصاوتنا انجليز مليخهم حجي امنتاي تفل اللي زمص ندحريلنا حدا قندتي عبس اللي زبكا ابت مرحنتي مرحنت اجي ناي صغاتات مرحنت مالتي اتي اسلطاني عقم مرحنتو اتوم صغاتات ابو زلو فلاي بغندون اتي ገንዘብ ወፍሪ ዝግበረሉ ጋንታታት ዝለዓለ ወፍሪ ኣብቶም ዝለዓሉ ተጫወቲ ምግባር ሳልሳይ ከዓኒ እቲ ታይ ዝበሃል እቲ ናይቲ ኣሰልጣኒ ሽምን ዝናን ንባዕሉ ምክንያቱ ተሰማዕነት ተፈራሕነት እዚኣቶም ወሰንቲ እዮም ተወሰኑ እዚኣቶም ብፍላይ ተወሰኑ ግዜ ንመን ጠቂሞም እዮም ተና ንሞሪኖ ጠቂሞም እዮም ግን እዚኦም ጥራይ ኣኻሊ ይኮነ ብፍላይ ኣብዚ ሓድሽ ኣሰልጣኒ ኣገባብ እቲ ፍልጠትን ርእሰተኣማንነትን ኣሰልጣኒ ጥራይ ዘይኮነ ኣገባብ መሪሕነት ናቱ ዓቢ ጽልዋ ኣለዎ ተጻወቲ ሓደ አንቶ ይጠስና ነርና ክሎብ ካብ ዝጥቀመሎም ስድራቤታዊ ኣገባብ ምጥቃም ምስ ተጻወቲ ምክንያቱ ንኹይና ተሰዶ ሰብ ኣሚኑ ረዲኡን ካቶልካ ክእል ኣለዎ ንሓደ ከቢድ ስራሕ ተሰዶ ሰብ ብኣሉታዊ ፀቕጢ ወይ ድማ እዚ ስትረስ ዝበሃል ሃኒፅካ እምበር ኣሸቑሪርካ ብተሪር ሒዝካ ብናትካ ትእዛዝ ጥራይ ክትሰዶ ይብልካ ሳልሳይ ምስ ተጻዋታይ ዘለካ ርክብ እንታይ ጥዕና ክህልዎ ክእል ኣለዎ ተጻዋታይ ተኣዚዙ ስኻተ ኣዛዝ ኣነ ኣዛዝ ጥራይ ዘይኮነ ክልቴና ንናይ ሓደ ዓባ ስራሕ ንናይ ጋንታ ክብርታት ስራሕ ሓደ ዓይነት ከም ምዃንና ኢልካ ከተረድኦ ትክእል ኣለካ እቶም ታክቲክስ አንቶይ ከም ዘና 700 ኣብ ከምዚ ስራሕት ካኣትወሎ 300 እዩ ስለዚ 300 ካብቲ 700 ስለ ዝውሕድ እቶም ታክቲክስ 300 ካብ ኮነ ጽልዎ ዝበዝሐ ጋንታታት ከዓ ነት 300 ዳርጋ በጭሕነ ስለዚ ዝኾነት ጋንታ ኣብ ዝተወሰነ ጸወታታት ዝተወሰነ ጽልዋ ክትገብር ትኽእል እያ ታክቲክስ ካብ መለኸት እቲ ፍልሊ ናይቶም ተጻወቲ ከም ዝበልኩኻ እቲ ክላስ ናታቶም ቆቁር ዝፍለየሉ ብኾነ ተእምሮ እንድሕር ኣጽቢብካዮ ደሓን ዝኾነ ተጻዋታይ ግን ኩነተ እምሩኡ ፍላይ ኣተሓዛኻን ኣተኣላልያኻ እንድሕር ጽቡቕ ኮይኑ ዝለዓለ ነገር ካብ ጻዓቱ 100 ክበካ ክእል ድሕሪ ኣተሓዛኻ ናትካ ጥዑይ ዘይኮይኑ ምስቲ ተጻዋታይ ተኣሰልጣኒ ግን እቲ ጻዓቱ ወይ ድማ ትኽእለቱ 100 ክህበካ ክእል ስለዚ እቶም ታክቲክስ እንድሕር ሱ ፈቃደኛ ኮይኑ ክገብሮም ወይ ድማ እንድሕር ናቱ ፀቕጢ ኣብቲ ኣውንታዊ ደረጃ እንድሕር ዘየደይብካዮ እንድሕር ደ ተሳእካዮ እቲ ታክቲክስ በቲ ናቱ ኩነተ እምሮ እንድሕር ብግቡ ደይተፀልዩ ክገብሮ ይክእልን እዩ ስለዚ እቶም ታክቲክስ ትርጉም የብሎምን ማለት እዩ እንታይ እዩ ከዓ ዝበሃላና መጀመርያ እቲ እግሪ ቅድሚ ምስርሑ ክትሓዝ ደሎ ተእምሮ እዩ ተእምሮ ናይ ተፃዋታይ ናይታ ጋንታን ድሕር ፅቡቅ ገይሩ ተታሒዙ እቲ እግሪ ክሰርሕ ይኽእል እዩ እግሪ ብእምሮ እዩ ዝእዘዝ ስለዚ ስራሕ ናይ ኣሰልጠንቲ ዝበዝሐ ኣብ ታክቲክስ ደይኮነ ኣብቲ ኩነተ እምሮ ናይ ተፃዋትን ናይ ጋንታ ናይ መሓዚ ኮይኑ ዘሎ ማለት እዩ ፅቡቅ ክብራት ተዓዘብቲ ከይተረዳእና ግዜና 45 دقائق أخيلي مثلني دانيال كم كل جزء سلت تبنا مبريتات هذه مسجل من البعضنا تعذبتي حتوتات كن من لسه تنخل صبوا مخنا سلزي عبد قربا جزء من البعض كاب صباح كرام سوون كلام يدب تحزن تاي مسلك سناينا ولا أنت تقبل ولا صبوا ناي تعذبت شعوب بس حتى ناي تعذبت جرنا نتقودي لزلخ من اللي إليه يغنى الداري صبق عزينا أنا مسكين دانيال كل جزء سلتي أبكبير صراحة منقوا من جي خامس تهبنا زيو عمي وتمرتاوي العلم صناعتي زحتت من الوقت أبكالت مدبرات تلفزيون تزغون مليونات كتكفل كانير سلتنا رجنا زي مسكين يغني لنا صبق صراحة كلنا صراحة كلنا معبالي صبق كبرات تختاتلتي كاتل وز معكم تنتان سبورتي زمت سمون بخلال استغنى الراقبين رح نكمل